فتاري على خلقي تقعف بزامزري لولا أنا يدي بيتنور ولي أنا بسال موي لولا أنا بسال حشوكي لوني ملعق فقر بزنان حشوكي لوني عبلا سلام تحريح شوكتا واللي حنت بالكوب اضرغي يحمل وعالمي لو يدواني عندنا واحد هو فاقر النور فاقر النور ماي رمح طرقة مصفرة عند خنت عيت خون عين انت عيت نارا زيت الاخبار ملاي باقي عبزلاتو تغسل اللي ملاي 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 حلمي بقنايا كتب من باك لبريد سالي ما قدر عسال خضر خدمة يمليئونا بنفسس فغر حالات كبقي بنفسس ما تخلقي سكر سيعرفونا امرنا والسيوم تناتنا تربحنا يوانا برات راي عالم تاريخ بيريا أمو هزبي دولنا دول دولنا دول لتبلنا دول لتبلنا هو دول لتبلنا عوضنا عوضنا وسامي ولا الأو وسامي لعني وسامي كحولو إسكا أخرج واحد هزا مسكي فترة بخسن ثور لبا على ومغرى يكي كم رقبنو يبي لنا بسا بونا عم تشوفهم زوق طول طول على الجير مجروه البخسل بوزف تنوجن هو مسنا عجب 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 لنا كبسون كخم كينا شبعي أتحس خ عبسي لك أتحس شبعت أتحس كذا زول ودا أودي يحمون من عندي مقولو أبي أنا كهل إلا خارتي زرع دي أخو مستمساتي مش زرع ما عدايك حلو أي كلونا عرفه سلمى يبلن عيه بن حليفه خملاس خملاس عنا خملاس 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 عادي خملاس يبزيبو يبزيبو يبصفين يبزيبو سلام إفريم أفري نلوم عدي ميزو اللخو غاشا دمتاوي زياماي غطاماي تلاهاياين تواسايين بعفشو ابكلم جانا فرناي سنطبب عشرو زقمطا بلوت سنطبباوي نهم تسف عالم حبي حبحوه اب منبر غزاخا متي مس ناي هيو تمكرخا تلالين فارنيا سلا زهونكا بسمين بسم تعذبتن لباوي مسكانا يقربل كفت انا ون امدبكا عديمكا نابزميك تلالين بمعدامكا كبرتي عبر لي فاوي كم زي اب مأتوك قلت وزت انا حكو اب كلهم انقلات ناي سنة طوبي هات نتف تي عدل كاب رخوبكو زي تقامو اللي خيل كادي خاوي كاب كلو نني اشتيا وش تخطو عمي تكاس اللي تسانا هاي كم زي مشارلو كم عوش تخان دي خلو كل جيزي كم زي كلو ما نمسابسي
አለው አውሽት ደኾነ ከምዚ ኾነ ዘሎ ነገር ሐጂ አንኻኒ ናልባሽ ከሙ ከሙ ስለዘለኒ አውሽት ሐዲሩ ጠኒዑ ጥራይ ክብል ደኸል ማልደለኛ ሐደኾነ ብለከ ኦ አብላኽ መስገን ኩሉ ሰብ ሰ አንቲ ጥራሕ እንተ ጸኒሐ ተሰው ወይ እንኳ ጥራሕ ነዚ ኣሃብካ ንንዲ ዝብል ነይሩ ኦ ጠርኒፉ ብጅምላ ይብካ ጸኒሑ አድለኛ ኦ ናይ ባሓቂ ኣብ ሓደ መድረኽ ብሉፅ ዘያማይ ብሉፅ ድምፃዊ ብሉፅ ገጣሚ ብሉፅ ተዋሳይ ብሉፅ ተላሃየ እዚኦም ኣርእስታት እዚኦም ዘለዎ ውድድር ተዝግበር ብዘይ ጥርጥር ኣብ ከምዚኣ ኣነ እንተዓወትኩ ትብላይ ናይ ኣዋዕ ኣብ ከምኡ ኣብ ከምዚ ኣብ ውድድር ካኣቱ ኮንካ ንውድድር ብትመልኮ ዘይኮነስ ብትፈቱ ኢኻ ክትወረደ ትደሊ ሕጂ ኣነ ከዓ በቲ ዝፈትዎ ነገር ከዓ ማለት ከምዚ ኣብ ደርፊ እቲኣነ ክብሎ ዝደሊ ናብ ህዝቢ ክብፅሖ ዝደሊ ድዩ ወይ ድኾነ መልእኽተይ ዝያዳ ናብ ህዝቢ ክብፅሖ ዝኽእስ ደርፊ ኮይኑ ስለፀንሐ ምናልማሽ ብኡ ንበልኩ ነረ ብደረፋይ ምታዕወትክ ክዕወት ከይዕወት ኣብ እንዳ ግን ብኡ ንፈተንኩ ፀቡቅ ሕቢ ኣብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ናይ ክብርን ዝናን መድረኽ ቅድሚ መብፅሑ ከቢድ ናይ ድኽነት ግዜ ኣሕሊፉ ሰሚዐ ነይረ ንእስነትካ ከመይ ድ ነይሩ ብኣኸልካ ከዓ ምስ ስድራ ቤትካ ምስ ነፍስካ ናላለዩና እዋ ማለት ከምዚ ኣነ ንሆም ተስፋኣለም ይበሃል ኣብ ኣኽርያ ተወሊደ ኣብ ኣኽርያ ዓብየ ክንሰም ስ ክኣኸልኩ ናብ ገዛ ብርሃኑ ናብ ንዕለቦይ ናብ ወሊደ ክሳብ ናብ ስደ ዝወፅእ ካ ው ነረ ንእሸይ ካብ ዝሓለፈ እንተኮይኑ ከዓኒ ኣባል ዒስራ ዝርአየ ኣብ ሰባታ ዓሊመ ምስ ባህላዊ ጉዳያ ተግደፍ በቲ ሒዝዮ ዝነበርኩ ሞያ ናይ ሳዕሲዒት ከዓ ምስ ሞናርኣያ ቻንቹ ጉጅለ ባህሊ ስኒት ኮይነ ይሰርሕ ነረ ቅድሚኡ ከዓ ከምዚ ኩሉ ሰብ ከም ኩሉ ሰብ ዝነበሮ ማእኸላይ ዝኾነ ናብራ ነይሩኒ ኣነ ከዓኒ ከምዚ ወዲ ስለ ዝነበርኩ ካብ ገዛ ወዲ ክብለካ ከለኹ ከምዚ ምዕባየ ጓል ኣላትኒ ብኽሪ ማለት እዩ ኣነ ምንኣስ ብኽሪ እየ ሕጂ ኣብ ኣኽርያ ዛዕበየ ዝዋሸዓተ ብምሉእ ማለት እዩ ኣብኡ ከምዚ ዳጡብ ዝበሃል ኣሎ ዳጡብ ቤሰርሐ መንእሰይ የለን ዝገርመካ ነገር ፍርቂ መዓልቲ ኣብኡ ንሰርሕ ፍርቂ መዓልቲ ከዓኒ ናብ ትምህርቲ ንኸይድ ሕጂ ትምህርቲ ክትከይድ ከለካ ትረዲኻኒ በቃ ወስለ ዝሰርሕ ሕጂ ትስራሕ ብጣዕሚ ከምዚ ከቢድ ስራሕ እዩ ናይ ጉልበት ስራሕ እዩ ብኡ ድሃ ጀሚርካ ስራሕ እዋ በቲ እንዳጡብ ኖኖ ቅድሚኡ ኣነ ሕጂ ስራሕ ክጅምር ከለኹነ ብንሽ ከለኹ ችክሊስ እያ ይሰርሕ ነረ ኣብ እንዳ ችክሊስታ ንፈርቂ መዓልቲ 8 ቅርሺ ኢሉ ክፈል ነረ 8 ቅርሺ ማለት ንመዓልቲ 8 ንኣፋ ሕጂ ዘን 8 ቅርሺ ሒዝየን ናብ ክብርቲ ወላዲተይ ሰነይ ኣብ ዘላቶ ክብሪ ምስጋና ንሃበለይ ኣምላ ብጣዕሚ ዘፍቅራ ወላዲተይ ሰነይ ማለት እዩ 8 ቅርሺ ሒዝየ ንመፅእ ሽዑ በቃ ስራሕ ወሒሩ ውዒሉ ገለ ተባሂሉ ተረዲኻን 8 ቅርሺ ብጣዕሚ ክታይ ተረዲኻን ኣነ ግን በቃ ብዙሕ ኮይኑ ዘይኮነ ንወላዲተይ ሲ ግን ሰሪሐ መፅ እቲ ክገብር ምባለይ ገለ ማራ ከምዚ ፕራውድ ትኾኑ ነራ ካብኡ ሽዑ ከዓ ስለዝወሓደ ከዓ ገለመለ ከዓ ሽዑ ቁርተይ ጥንክር ምስፈልካ ከዓኒ ኢሉ እንታይ ምንታይ ኣ ንገብር ኣለዉ ከዓ ከምዚ ዓርከ መዘና ከዓ ሞ እንዳጡብ ከም ዘይንጅምር እንዳጡብ ኣነ ሓደ ሓነ ከዓ ከምዚ ንዝኾነ ይኹን ነገር ቲፌ ጠዋሊድና ሕጂ እንዳጡብ ንፍርቂ መዓልቲ ኮይኑ 15 ቅርሺ ንሙሉ መዓልቲ ከዓ 30 ቅርሺ ትኸፈል ሕጂ ዋላ ኣብ ገለ እዋን ትምህርቲ ቀፂዕካ ተረዲኻ ኣለካ ፍርቂ መዓልቲ ዘይኮነስ 30 ሽተዋ መታን ትምህርቲ ቀፂዕካ ትጎየሉ እዋን ነይሩ ገለ ሕጂ ኣነ ስራሕ ብጣዕሚ ከምዚ ንዝፈልጦ ኩሉ ምዝዋ ሸውዓት ሙሉእ ዝብለካ ዘለኹ ይፈልጦ እዩ ዝናይ እንዳጡብ ስራሕ ማለት እዩ ከምዚ ሓሙኩሽቲ ዘሎ ናይቲ ጡብ ንዕኡ ንመቃፀሊ ዝካ ዝግበር ኣሎ እዚ ምሻሉ እዚ ሸኾና ወዲ ሸኾና ናይ እግሪ ንዕኡ ኢኻ ስርዓት ተንቁፆ ንዑ ክተንቁፆ ዘሎ ሽታ ኣለዎ ሕማቅ ሕማቅ ካብ ማቸሎ ዝመፅእ ዝቀርኒ ወዲ ቀርኒ ዝቆርበቶ ወዲ ቆርበት ኣብኡ ዝጓሓፍ ነቲ ጡብ መንደዲ ማለት እዩ ጡብ ነዲዱ ከም ስርዓት ገለ ክመፅእ ከሎ ብኢድካ ብጣዕሚ ከምዘቃፅለካ ብውዒ ካ ተውፅኦ ገለ
شو عنا زجيركا أولا أميان بس تبهل الله أميان بس حد كل سفرتي بتاعتي أميان بس حام بيسكا حلقتي بكا ولا حدا حدا وانس خمزي ديزا خان ترات كان حسكا متخيل بو يركا هتخيل شو أو بتمرتي داتو كم سر حاجة لغفلة قال لا يدل انت رجع هاد كل كات هذي خا بزيلين كارجا كا قال حتى أتو قن بس قاعد أمس كم زاد كيف من نقل الله أبتي داتو مسر على زنبرنا فتا دفتا قال له دانيت شنو بعد حجي ننتش قالا قال ننتش خلاص وين تاتو بعد ميرا قال كلاسنا حجي سا تكتبني أنا تقول نايتا وانا قالا أتخون زلا حجي سا نقول لنا أتوم أو مسر حاسد داتو مسر تفتنا قال ننتش قالا تي وين تا حجي تري صادري أغلاها قال ما نتردهن مش ولا تكاينا قال قال تغيرها عينا قال تفتنا قال حجي كم زي مشان لون من تاي نسدرايك حق زم بال قالي دحري شعو كم زي نسنا تبب كتم عدو تجمر أنا حجي كنا تقاتني أو مشان لون كم زي كتاي مسود أنا ويك أنا مسبت كون كله قاله بكرار قرر نيجا عدا يسمعهم كرار قرر بغمي لي مديا يفلتني قن بكرار سنة نيجا عدا يسمعهم نير أنا شو عنا شيء له كرار قرر نيجا عدا قاله قاله مشان لون كم تعم فقري تزلو نينا برا قلت أم تأم قلا ملا قلا بتي كرب كراوي كم زي بركة زلو نجارات صحة قوتا فغري نجزها خط متس خلها من أقول بدل كان إشتهي خا بركات تفس مغرم بكم شالو قال إيه نقوم أنا يبوي بدوري كم زي نفس نتبع بس جمرك ما جمرتا ها ما تدوا مبرق مس جمركو بس قطامي مسيز بحال عركي كم زي حوي زابير عم نخنو سيم حرو مش مرق ها ما تقتل مسؤولكو مسي عارك كأني كم مينو على يسار حنيرو أنا خا خمسة كاسون لكم شال لكم تري سلسي كم يجير النسن يحزن لا يعطو تنحي الحزن أو مثلا نفتح ما تقتل مسي بق أو مشال لكم فوتوس شو عيبك قبل بياتي حجي اسمع إنه حب عارك يقلب لني ها جاء وعقلني يرني قلت فيزيك هذا قلت موسيقى يا بيلا نيورك ترى دحين أنا قلت فيزيك هذا حني أنا شعور أنا نط تأيي مسر زنا مينو هلو كيف سر حنا قلت بلن كم يتخفوا ولا مينو هلا قلت بلوس شعور جيجا خلا علي نمو ما عدت 24 قلت بلن تبع تاي 24 شكو ترى دحين أنا هو أبتع سر تحمش عندي أطفال نير واي 24 أبي الأسر هذا جاي بس جزمان داير ساعني جاني ثا جزار صرح يراب جزمان داسي أول لحج حاوي على زمدي هاي الزبال ناو نعنى قل قلبنا كله كسي حبر الكعب لأنه ما دحين صباح صباح قلنا الجوع عريض قلنا بحرية وعلى يدري سنة وسوم كامين وعلى حرية ليه صباحيتو أنا عاتق قلنا نجيرو ولا منا أفتان زمت الله ما عدس أقطع مس عدلاج وكنت ردي حن سمينتو من رجع في نيران حجي موسى عريس أب لعل ما كنا ديهم موسى دربي وبلوم تاع بلوم تسكم يوم دخلوا موسى غا أسرد عنكم تبوا بلوس يخيل صراحة جيت خل كوين كاري هذه خاصة لخنا وين خلي نفي علاه ترى ده أنا أنا كوين خلي يكاد يلزقنا تي أجد تري راس النتر ده ميزان كحق زت كبر يا هو جس با حتى موسى عارف كيف يقولوا ها ترى أبغى الحين ما يمت أهون قلقل هذا شو خلنا نوم هني ترى الخمسة أنا ما قلبني موقفتنا قال مشان خمسة حسب كفتنا إذا ترى دي خان ترى أغوص كبد كلا عدنا يقولك زيا عم تأتي نزيا ترى دي ده هاي بقى مش كم زي ده عن قريب إننا عايزين سعرك أو أتصير إحنا ترى نروح قلنا رأينا كنا في شو خميني رو دمزع سرحات كم زي ناي يقول بس ناي قال تترغب وخا كستاي كم زي وطبو نغرو خا شعوط اب كوانتيتي اي تقدسني خا خندم داي غنزب حيس كامل تي خا بزعصب اي قدسني yeah. راح قرص مساح دراري الرخب سانت رقيب كا تمزقني لكا محداري نيرو او كانسي ترى ديحان مشان تتبزح كمزي مانم سب زعبيو مانم سب زخدو هيوت لايف زنبرا قدم قومي كل سب كاني كبقس نكولو ترى ديحان هايلي تبقس ده حشعو ببور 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 بخا تناتكا كستينا تطعخا لا تطعخا تخيل ما نتعي أتا قيزيتي كما خابلك ودخندي عمت نير كامو تي قيزياتتي شعود كرمي عصتها مش عمتي ودي عصر عمت نير مالتي ودي عصر عمت
ኣብቲ ግዜ እቲ እቲ ወዲ 20 ዓመት ሕቢ ነዚ ሕጂ ዘሎ ወዲ 30 ዓመት ትሕቢ ኣብ እምርኡ ክቐርፆ ከሎ ኣብ ከመይ ደረጃ ዝበፅሕ ኮይኑ ዝስምዖ ነይሩ? ዝገርምካ ነገር ኣነ እንታይ እዩ ነይሩ መስለካ ናተይ ትልሚ ድዩ ብፃሕኮ ሕልምታት ኣለውን እዮም ብዙሓት ሕልምታት ኣለውን እዮም ድዩ ብፃሕኮዎም ገለገለ ከምዚ ዝበፃሕኮዎም ነገራት ኣለው ከምዚ ትምንዮም ነገራት ምሻ ኣሎ ኣነ ዓቕመይ ገንዘብ ከለወኒ ናብራይ ብዓቕሚ ምሻ ኣሎ ከምዚ ዝተመሓየሸን ቅሩብ ሰብ ዘይጥምተሉ ንዓይ ኮይነሲ ንስድራይ ክኾነሉ ዝኽእል እንተኾነ ሲ ግን ኣለዉ ከዓ ትልምታት ናተይ ናይ ስነ ጥበብ ትልሚ ናይ ስነ ጥበብ ሕልሚ ኣብኡ ከለካ ድዮም ተሃኒፆም ዞም ሕልምታት እዚኦም ኣብ ሚነዋል እንዳስራሕ ኣብ እንዳጡብ እንዳስራሕ ኣብኡ እንዳስራሕ ከለኹ ሃኒፅካዮም ኢካ ዞም ሕልምታት ተሃኒፆም እዮም ኣብኡ ሕጂ ንዕኦም ንክሓኩረይ ዝናተይ ጉዕዞ ዝናተይ ጉያ ንዕኦም ንክበፅሕ እዩ ዝናተይ ሕልሚ ማለት እዩ ተረዲኻን ብዙሕ እዮም ኣነ ኣብሰይ ድማ ንሱ ድርብሽን ብዙሕ ነገራት ኣለው ጣብ ከለኹ ክሓተካ እቶም ሕልምታት ናይ ስነ ጥበብ ኣብቲ ግዜ እቲ እንዳተሃነፁዮም መፅኦም ክትብለኒ ፀኒካ ኣብ ውሽጡካ ነይሮም እዮም እዞም ሕልምታት እዚኦም መበገስቲ ዘይብሉ ነገር የለን ሓቂ ኩሉ ግዜ ንትሪኦ ኢካ ትሓልሙ ዘይ ንሪኦ ነገር ሕጂ ንኣብነት ኣብ ማርስ ከድና እንታይ ዓይነት ሂወት ክንሕልፍ ንኽእል ወላ ኢማጂን እውን ክንገብር ይኽእልና ኣይረኣናዮ ናይ ንፈልጦኒ ና ሓቂ ትሽዑኡ ክትሓልሞ ትኽእል ዝነበርካ ሕልምታት ግን ንትሪኦም ዝነበርካ ብኦም ተመርኪስካ ኢካ ሕልምታት ተሃንፅ ነርካ እንታይ ርኢኻ ናይ ስነ ጥበብ ሕልሚ ትሓልም ክኢልካ ዝረእኻዮ ኣርኣያ ዝኾነካ ሰብ መን ነይሩ ሕጂ ኣነ እንታይ ርኢ ነረ መስካ ነረካ ከምዚ ዓበይቲ ኮንሰርታት ይርኢ ነረ ናይ በዓል ማይክ ጃክሰ ዝገብሮ ኮንሰርታት ከለ ሕጂ ንዕኡ ንሓደ ውልቀ ሰብ ማዕረ ክንድኡ ህዝቢ ዝስዕብዎ ትረዲኻ ኣለካ በቃ ብኣኡ ገለገለገለ ሲ ይሓስብ ሽዑ ኣነካ እንታይ ግብር ምስካ ነረካ እንድሕር ከምኡ ሓሲብካ ኣለካ ክንድኡ ሰዓብቲ ወይከዓ ክንድኡ ውስታይ እንድሕር ኮንካ ኣለካ እሞከ መንገድካ እንድሕር ቅኑዑ እንተኮይኑ ንሃገር ኣገዳሲ ኢኻ ሃገር ማለት ካብ ገዛካ ንዲጅምር ሓቂ ምሽ ንገዛካ ኣገዳሲ ኢኻ ንከባቢካ ኣገዳሲ ኢኻ ንሃገር ከዓ ኣገዳሲ ኢኻ ግን ከ ኣብ ቅኑዕ እንተለካ ማለት እዩ ትረዲኻን ሕጂ ትናት ሕልምን ትልምን እዚ ዝብለካ ዘለኹ ንሱ እዩ ገለ ነገር ቅኑዕ መንገዲ ሒዘሲ ትረዲኻን በቲ ቅኑዕ መንገዲስ በታ ሒዝያ ዘለኹ ሞያይሲ ናብቲ ዝፈትን ዘኽብረን ህዝቢ ንኸብፅሕ ናተይ ትልሚ እዙ ግን ኣብ ብጉዕዞየ ዘለኹ ጌና ተረዳትካ እግዚኣብሔር ኣምላኽ እንዳር ሓጊዝኒ ኣብኡ እንድሕር በፂሐ እቲ ልክዕ ዝኣምነሉ እትናትካ ነቲ ሓቂ ሒዝካ እቲ ቅንዕና ዘለዎ መንገዲ ትእንፍተሉ ብስነ ጥበባዊ ሞያካ ጌርካ እዚ እትናተይ በቃ ድቃ ዝኸልኣ ንኩሉ ግዜ ገለ ንሻሉ ኣብ ዝኾነ ትርአኒ ከምዚ ፋሕተርተርብል ከምዚ ገለብል እሱ እዩ ሕጂ ንዓይ ድኸኩዐ ንውሽጢ ኣሎ ኣድሕርና ንመፀ ንኸውን ኢና እምበር ናብዚ ዓዲ ናብ ኣዲስ ኣበባ ዝመፃ ካሉ ሰሙን ዝኩር እየ ኣብ ሰሙን ካብ ፕሮግራማት ተዘየዳለኹ ገልካ ምስ ኩሉ ሰብ ትፃፋዕ ነርካ እንታ ንዓርጋ ባግደፍ እንዳተባሃልካ እንታይ ስረካ ምስካ ከምዝብለካ ዘለኹ ውሽጠይ ዝርብሸኒ ነገራት ስለዝኾነ ክተቐርብ ሞ ክትሰርሕ እንድሕር ሰሪሕካ ኣብ ዓይነ ህዝቢ ኣለካ እቶም ሰርሖም ስራሓት ከዓኒ ተረዲኻ ኣለካ ተቐባልነት ክህልዎም እንተኮይኑ ከዓኒ በቲ ህዝቢ ዝኣምነሉ ነገራት ክኾን ኣለዎ ሕጂ ነዚ እንተኮይኑ ተረዲኻ ኣለካ እንታ ገብላለኒ ማለት ኣብዚ ኣዲስ ኣበባ ከልናስ ሓንሳብ ሰብ ጠልመካ ወይ ከም ዝገብር ገለ ሰለክዓ ሽዑ ይነበረኒ ሽግር ነይሩ ተረዲኻኒ ግን ኩሉ ግዜ ሰብ ብፃዕረ ሰብ ፍረፃ ምኡሲ ብመንፅርሲ ይረከብ ማለት እየ እስከ ንእሽተይ ከዓኒ ድምፂካ ዝኣክል ድምፂ ምሳና ኮፋ ቢልና ሰቂልና ከይና ሓልፎ መታ ዝሓለፍካዮም ብዙሓት ገልጠምጥም ዝመልኦ መከራ ዝመልኦ ሂወት ኣሕሊፍካ ኢኻ ንሂወተይ ነዝሓለፍኮ ሂወት ብምሉእ ብልክዕ ትገልፆ እያ እዛ ደርፊ እዚኣ ትብላ ደርፊ እንተላትካ ብድምፅካ ካብ ናትካ ክኸውን ንኽእል ካብ ናይ ካልኦት ድምፅካ ጃኣነ ከምዚ ዝፈትዎ ኩሉ ነገር ናት ኣንግል ከምዚ ናይ ሃገር ፍቅሪ ህዝቢ ፍቅሪ ሃገር ገለገለገለ ከምታት ኬፍ በኒ ንዝኩሉ ገልታዕታዕ ንዝኩሉ ነገር
أنا إذا حرفكو من البش كنت أسر اللي تخيل درفي أنا أسرح كوني ويكلاي من البش كأسمع أكون كيكون سب سرح قلو يخلي أي رغب كوني نمتى مثلك يفعوي أبهي واتسي بزوح قد أنت أمي زلو أنا خاب بزوح قد أنت أمي حليفة نتا أنا زحلوكو قد أنت أم بزوح مور أنا إزفوتو أنا أخا أزمولكو سلا أنا زنوبركو مالتي نعو من البش يحق تحفر لي حاسبي أب حسب الله شعورها عن هذا مع التراقبنا كذا نجيزه كن أنا حنت دفعت والله كم كاب قدل ناب قدل سرح نيا سرح كفتنا أو سرح أكون سرحة الله نشتي كيف تبننا سرت هلا وينا تني عز قومه تنبتتنا يتلام سمع زغرمه اتزلويو زنبره قوع زحسمو ودق ترقمه تاريخ زسانه بهلو تلقمه عيد انت وناني دكيري ايري كلو فتاويا زازر كبه زوع البا عين حساد ونزوف بزبانا زازر كبه زوع البا بدقيا تمن تتغليلا عوش تافقو تقبيلا هوي عدي نايس عدي بزوح فتاويا زازر كبهز وعلبا عين حسا وزفها بزبانا زازر كبهز وعلبا بدك يا تمن تتغليلا عوش تافعو تقبيلا ويعدي يقدمتي اي نعيتو مالي صراحة حضرنا يا عطينا هنا لله مغيت كيف مسلو انا ابدي على خذ كيف تبني صوره لي فك انا ولا خلفك حد يراقب ولا انا خلفك اوكي صراحه لا حد يراقب يا ابي انترفيو كما خبها الكل نشتي يصعلق حاجه من اللي صراحه لا حد يراقب بوبي كم سبع انا درست مغيت قال لك كازي اقرا قال لي اليوم اي فاهم هاي تعمي زلا مجمرين سنة وفت تنبروخ اللغة استخفت تلك معتنا يهمامات معتيا ليرا مثلاني بغم ايخا ناو اتيخا كمين يروتي تاتواتي كنتا بملؤ كمين يرو انتا ايخا خدنا تفنيركا شعو اب دوام رأها مات كمت انكل لخو كراس لتعوز نوركو عنا ناب دوام رأها مات اي خيط عنا ناو خير كلغو مساي منا استيني روني تريم ريم سمعون سبحانو موس كان عني اسكن الفتني نام سكننا انا ابو مسوكي حتى انبابا تتبقى اسل مرس لزفا اقولو انا خاطر دي خاني انا يقتل مسوما قطع مزحي قطلون يقرفو انا قن شعو اي سلچون كاب اخر يا خير كلغونا حمستانتين انا يتوس كرشي حزاد خير حمستانتين ما خليتيا اتحمسخاني ما ملستيا تردعن سلازح جاء أبز دخون يقول نقدر مدر باش كيف ترى يقولون بركين ده تحمسة أفي أتر دي كله كمي يحسبوا كاب فياسي نا آخر يعني بقريك خير حجي بتعم زدنا كقول له نقول كده عرشي عزيز خير تعرشي كم زلك كله أنا تنقل ده حسون كذا نفسني ده بقى تانا عيت كده سنة جن حنتقش تغين حنتقش عزيز خير يغير ناو ترين قبر ده رأي توم كي حتى بمسايز نورس سوم نشيلهم أنا أتر دعن كاوم اسم شالو فيزيكالي اسم كان زغرب عاليهم عايز انو حاقو شعونا بجلة بهار ناس انت او عطدوا وامرا اسقرن مالاتي او سجيرة بزاحاتي حواتي يمساي صحيح نيران بعد الناس معي كبر عبتسي تفوتو بتعمي بعد تبلغ تاركة بعد المعات مهدا بزاحاتي هم ابو زنور مالاتي تردي خاني موسي عاركي فوتو حاويز بلك حجي مسرتنا ابزي تردي خان؟ كابزي أبزها ما تبى مس بقول له بهالناس إنه تكوينا يدرف يسعسع
مجمر أدري فيني رأنا ده حرا ساعة سعيدتي هذا ساعة سعيد ترى دخلني نسوى خيره ساعة سعيد بغمي أكثر ليت لنا نسوى مسكناس دخلنا قبر دليل مش ذكر قولي لهم ساعة سعيد هذا كلا أتحب بعرك زي أصلا أطيح قلون انت هاي ساعة سعيد أنا هو وأهلك ما تاني أنت أمو درا فين دخلن دل قلون ترى دخل مو حالة ساعة سعيد نا نتان قبر مو مريض كأجها نيكسو شعو بمكينة قلي حاسس ترى دخل قلنا على شعو على ستيج قلي وبتعني هو نبسع تيدنا أنا بهم يأتي شعو يريني مسوم صاهو قلنا منا قل قلت ردي حنا خب بعد مسيح جي أو إنا عذري إن دلوا نعي مسيح ساعة سعيد أني حوله أنا قلت ردي حنا خب درافيت أني حوله السوق قام تسلفي قام تسلفي مسيح إذري إنا زلنا على ساعة سعيد قلنا منا قلت إيه بس كم زين وقت ساعة سعيد مسوم بقى ردي حنا سلد فوتو مسيح حوي كات ردي حنا درف قلنا كلام بقى فوتو مسخر له مزنا خا قل عب ساعة سعيد تغيطه كاو شعو ناب كواختري اب كواختري شعو ناب درف تمليس بركي موسيقى نيرو قال قال سزغنا تدي خنغا اب درفي مس ساسيت مالتي كا كواختين قايت نحنا كاني ناب بالا وديت قدف نغي مالتي زين تبلن زلها كجلاتا تاب اب تحت طرنا فناي من نيرا اوكي حمامات دين ويس طب حجي تيم حمامات ناي اكستيم ناي حماتي اذا كواختري لا بحقيت بهالنير نحن أنا مسليتنا ده حراي بده حرينا كوارث تريم تاو هلا نحن خلنا لا بحقيت بهالنير أبى حقي ما لازم كبار دس إن شاء الله أرتيست أبى حقي يا أسي أنا حيزنا نير ده حراي نحن أنا بحلاو قديات مسكنا شعو كم حدش كوارث تريم تاو هلا استعجلا كوارث تريم أبتدي مستري تمرتي بحلاو قديات كدف يقدرنا شعو أنا خو أنا بحلاو قديات كدف عتي مرتي بحلاو قديات كدف بجلا بحال سنيت بس عسيري كان أبوها خيدا قلنا قلنا عشرة والكأو درفيك سر جميل مالك درف ثاني جنا يعرفكم مرعة هذا كسر هنا كرال جل كاجل مالك مع سيها جميل كي مرعة مرعة غاني مع جميل مسكرة تشحن شوعة تشحن شوعة شوعة جميلة مرعة بالهري تبو كنا قلنا أبن صار نحكي مرعة بعدي نبي تسجل قلنا بعدي قلنا إن شاء الله خمسة بعدي قلنا عايز نعري شعو خاو نعبي كم سرعة كم زين مشان كون سرعة تانية تاسي كون سرعة جميلة ما ندي ما رعتات كأني كم زين أثاو تبو زر كوب تردي عن كلان كاتري كا أزفيف كا عبيد كا نن إشي تغير لي كم زك اللي سرعة يكون مرعة أبزيا نيشي ناتي تعزبتي والكعو تعزبتي ما بصح اليوم اب ناي مرعاتات درفو و ناب كلبات بيانو بار درفو سبات اب ناي ولقاوي درفهم قرب زحل بليم بزح غيزه سلا زحتت بزح هلك سلا زحتت نسودي اب ناي ولقم صراح كم زغورلو زغبرم ما بزحت غيزه سكم يغاطم هو طبو على حجي انت مسك انا لك زوم مرعاس درفو ويزوم كلب سرحو بطعمي اتلكع قمنا ناي درفي إذا ما زلوا يعني سلام تامس كان ركنا نتناي لايف تعميم ليش أجره؟ أتا بلك عب استريات يوم زقوب رأسي بلايف نخضر فوا إيش أجره مني؟ نالباش عب درفتات زحز بلو أبنت نعي كم زي مثلاني بز مثل النمر وسان ندوه أبنتي كم زي مثل نعي جن تامس لك نأبنت عب زعدين جند هرمتينا أدم سنبت سوني سولوس قال درجة سمو اسم رعتة علي حج نزل دحر كله شايفين كان لها بزعبتنا يمر عاصر رح سبيها كدكم يا شعوق أكلب كأسر حقة كلام سرحة خا أشعوق كدكم يا حجي تزبز جزيها ترى دي خلناها أبزت أفعله أفتنا تكليب خوم زخ النجارات ويك أنا تي كفتش زخ النجارات أي ثانية الكان ما نتي دامبر توم أبني كلب ناي لايف سباتسي توم لك ناي درفي أمر حيزم زلو سباتيو ومكم سماعية بزيا عن دليت كاتزارب انت تواهي لسي اتما بتغكل منا زلو أب كلبات انت تاعات يوم توم ناب بمقد كليبات زموت انا زلو ومن أم قرب قدل زبولو سبات رحنا خمس أبا مالذي هو حجي أنا خانتا يبن أبزا همزي كله خم ودي يكون ناسي ترى ده هنا بحاله هابنا كلب من ده صرحو أب كليب نريه ما لنا كلهم
زم بمولهم في يوم زلهم عم بيدرفتي أكل بسرح يوم ترى ده هنبالة كم تزدري لكن خوي يدخلون خونه أبنات ترى ده هن أنا حجنا بعلى كم تزدري لنحر أنا خوي خوينا أخو الجيزة خلونا الله نحر كافت أخو الجيزة إيش شيء نحر تبي لنا جا كم تزدري لنا بقى كلنا لو سنت ما كان فول تايم زهدت أوه حسوا طولهم وأنا حسب الله ينخلي تمام بتبقى كمان هذا لو درس نتبين كم زلنا على درجنا واه حبها ويتانا بحمامة أزخد كلا معلتي ناو أنت زي تخيد ما نفس نتبى زي تتسمبر ناو محب الساعة زام تايم هلو أنا بباري مسحات إن قلت أنت أم بتعمل الفوتو مكانيك ما هو فينو مكانيك بركي بتعمل الفوتو مويا كومي كم زلك هذا اللوك أنا مش تكلس أسر نير كم زيت إيه قدر من هم تدخل خطر ده عنها من جزاك أدخل الله كيف نير قال أنا شو كم زيت تايك ها قال قال نقول بس راح قال بتعمل فوتو حجي عبد السنة تزيه اللون نيره بزيك العالم لك اللوك أنا بقى مكانيك ما هو نيره بركنه ما صراحة كله مالتي نعم عزك جزاك سيد ده عنك لك مكانيك ما هو اه حزب دام هسه كسب ما كاين طرح متعوض الكاميرا مالتي نبني تلهيت كن مت نوي حي غيرك ابدي مويا ناي تلهيت بزح وانا تاب بزح سكرينات رينا كاين بزح درفتات مالتي كما ينيرتي اكيد حكاب كاب حمامات وطيخاب ناي ولق سبات درفتا طرح بخمي خاكت ساسع جميركا تكيلاتات كما ينيرو نيشيتات لنا حجي كم زبركوها ناب ساعتيت كناتون كلنا بقى شعوت مرتا قارصنا يا غرينا نيرنا تمت ساي نبرنا كل شي شي جن مالتي حجي تمرتي دلس لذي نبره مو بقى دحن أبز جنبت مش هلا خمس ما أنا يعني جنبت إذا وقت جنبت أبكمو مسرحنا نقلت عمتنا قالت شو شانشو اسمه نرجع شانشو ما مريو مو مسنا تعلمكم كم أبلت قوم تنخد كونه فقالني هذا يوم بس بدنا بق أحرري ما قص أصغر زلك ما قص أسرى بالكهات ردي عن نقاط أبس مرها خبره سوري حجي من قصة أساس السوقينا تردي عن لها تعالي مهمة تقالنا تبايدنا نساوريدنا ساوريدنا نب أسمارات مليسنا أبتحت بها لها قدية تقدف كم أبلت كوينا ورحا وحموشي ميتنا تقفل كمالت كم متدرنا تقوبرا مالتي زين بقب نجراها قدر نجرا دي عن لها بالعخا بقزها زغونا زمت أنا يبعلات ناي هي حال مسكرا ديو فيستيبال ديو قمبر إسان أربعة ديو ناي زغونا يعني إسراسنا زلو بعلات بتتريوز نوركم ملكع نقرب نيرنا شعو انا خمس بلوكات اللي حط ابزخون ندحر مويا حجاسي سيده بك اختي كمز كوف كوف لا يدلني قنبت مستودة سب كوف يزبل نيرو شعو انا كافتون قنبت مستودة نيرون كاف ساعة سي عسن اشي زحزو لسبات امو افت مريض بوزوح دياته بوزوح سيب شعو نزقم نيرو كابوهم ثلاثة اربعة سبات انا نزيهم قصدت نومي يبلوم نسمونا رايشان شو مالتي أبي أبزكوها عرفت إني سبي عرف أنا إنك عرف هذا له زيوم سي كم أصلت إنا أنا سي ده هذا قوم بس تايت متسألة زي حد مسكرة ما له قال له مو أنا عاس كم زخفت نقلبه حراي بلني أنا نزيوم حزب القس نزيوم بقى أنا ركام شالو شو خالهم كأسهم كاتهان لهم أجهم سب سي تردي هنا دور حريدي كنا نساسي تناميلو نسخاتكم كأسي سبات يوم سلس تقبلوا تقول نقطع قبرو أجوكم ده بقولكم أشر زيوم قلنا عينك متي حاوي هم ناتك هو شعور نسهم سنيت نعيش سنيت قال إذا خمس سنين قرا مالتي أيكور كنا قط أمو خينو أبزخون سرح قلت أمت أمالي نهم خمس من ده الحيز نحن عايز كنا حزوج قال زوج النكرات مس متى كفصم الفوت مع ماتي قال مالتي مو بقى دحان أقارط أقربني حراي دحان زمن من الصوات قن أبزخنا مع الله بخبط حلوه قال ببان قسرت فرقهم نسال عيد كلتها ما بوالتها قال ملخاء أب كواخم طرفهم
كنغيرنا مالتي شعوكم جيره فتنيو بدري خامس اخو مخا حيز خامس كوي غرفت ما انت الله او شعوكا مستر لين هاي زبال تشاينا ممهر كمهرنا ماشي تشاينا تمهرنا تشاينا مستمهرنا بتستمهرنا يا مسره تشاينا تمهرنا مال صاسيد او حجي تشاينا بهلو ميميرو من هاجر مكان وسن دي زغر من زلو نات مقل با صاب ناتنا ماي منكم صاسيد تاع غبرياتي او صاسيدنا مش كم زغل ملا غل غل خستاي مش نخي نيرو حجي بهلاوي نت بهل كيتنكفكا يقير نيرو تردي خان بار نت ناتنا بهالي كيتنكفكاسي نت بالس نشي كم كم دعب نمغبار زبلت نيرو خون حنا غنا غطان بشعو نبرغن اسو ميستر لين هايد مهرنا انا ناي تشاينا بهر ناي تشاينا غلا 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 اي ساعه تشاينا اي تردي خان زين حيزنا حجنا زي اخر تردي خان غاتت غرا شعو تكرينا تشعو زك شعو خلص تردي هلا ساعه كستكينا مالتي كم زغلس زلس انا عجي نفسي هنا غفاي نفسي نفلعبنا انت مسلك هذاك التسع سعيت بهلاو مبوقل كتنكف يبلو كوداريا بوخدات بكيس كاسي تردي خان لها نعها نشي معبالات قبل لا اذا لك كان بر نطير كا بزي كادر بن كادر بن تاع خاطر زدان بحر قامو كيدا تبقى خستا كيدا هاي لا قدرنا شي ما يصير يعني كنز لك هذا له انا تشاينا حيزه طيقه سبات دخل لك انا ولا تمهر حيزه كم تمهر من تشاينا اخو عدالي اما همت اباطع عبد الله ابز مدبات اب حدا مسكرم ناتي داريتر تليت تبعي لد سرحكم سرحتك نيرون مالتي تردي عن انك شعو كانت تنور كو نايتليس ناب داريتين تليت كان داريتا تليت كوينة كالة جميلة تحر شعو عدمي خان دابر خير كل لغا تردي عن تمارو خاو نام تخمو طولو تردي عن سا نفتي تقع تقع نابر كي حات خير كم ساتي نيرون ناي ساسي عيف مدباتي اوكي شو تناي بالدرفتات سعسعوا زنبركم سعسعيت بولكي سامعكم تقبروا زنبركم دي ويس بوجله بهالتات يوم تموتوا نيركم طب حجسوا تنقروا زنبرنا احنا دوزي حجيزي بولكي كاوتي حمالتي حجا ابزي نمرنا ايانا ابونا سمونا رايا تشانشو بزح حلفات قبلنا نيرنا انا ما أبهلا وديت كونكا كاوتي خاب كذا صرح عن تفقدني بتحق لك تردي عن كان شو جن بتجزتي تردي عن لغة بعمر شميتي نور حتى غفير أمسي تام هو قبل بمبال تردي عن لغة كلب كم صرح قالونا كلب نه صرح عف قالونا تردي عن أنا عجي أبقى ولا أنا عجي أبزخ ينخ حاسب أقول له حماة نانيرنا كلب صرحنا متينا كمان سنة شيء أنا بقول نعم مشان شو يا مشانه حجس انا بزح نغرات قالو خمس شعو رايت كوين مسموعو خا نغرات ابزكن كانسلي ترديكا بيانس كوم جيرنا عناسي ترديها نغا بزح نغر حلفاي قبلنا له كفتا تخفيل كاز متخشن حموشي ميتنسي ميت ميت واتي خا نعو حموشي ميت عايز واحد ترديهن ما ننت لهاش كوم زغب ساي نبرت حجس ابز خا قالو قالو جيكات طبو نغر كنتم عليتي نخربحو ايكونون مزحتي جيزك سايز غبر بكا حلفنا تسميعي ومطرح صوم نقطع عبيتي باي انا نعز بالتراي ترديكا حجي شانشو زغبروز نبر حلفا زلوكا زلوخسي ناتو ريسك وسيلي نسرح حكينا كلام سرحيرنا واساي كليبات نسرح نكليب نسرينا تردي حنا كبا خب اسمران وط بريفات حنا كوتا دراتينا جن زغول حلفات عندنا غبرس تردي حنا حجي انا حاسب كله هي تخكل متصاحه حاسب من كلخاسي سبكم زغمر سب سردي انا بيانس مشالو ولا قال اسفي زحيس كاس سريحنا نينا تنجعوا زين كان كاس كندق حيس كاي جلس كومس دين بني انا هاتاتي انا بس يبا بايزو كم زيتي نايتريت اوكي مبزحتي كي زي سبات تليتنا يا هاجرنا يا حامي وي بزح سب حامي سميع له كمتي زغبو ابت كبات حو زغبو اي بتحنو قداس ن دحريت اندا تغسسي خير زلو الهم سبات بزح غزي حامي وين نسخه كم حبي
ኣብዚ ነገር እዚ እንታይ ርኢቶ ኣሎ ካብቶም ሰባት ትኽክል እንተለዉ ክፅቡቕ እንተለዉ እንታይ ትኹም ዝገበሮ ምክንያት ዋ እቶም ሰባት ትኽክል ኣለዉ ዝበልኩካ መሰረት ጌጋ ቻይና ምስ ተማሃርና ንሕና እዩ ንሕና ኢና መሰረት ናይቲ ጌጋ ተረዲሓኒ ብፍላጥ ኣይኮነን ከዓ ብዘይፍላጥ እዩ ፅቡቅ ነገሩ ግን ጉጅለ ባህሊ ስብሪት ትበሃል ዓባይ ጉጅለ ኣላ ንባህሊ ዓቂባ ንባህሊ ኤርትራ ንኸይበርስ እቲ ልክዕ ቲፒካል ሒዛ ከዓ በዚ ትኸይድካ ኣላ ትረዲኻ ኣለካ ሕጂ ኣብቲ ሰባት ፅቡቅ ኣለዉ ክብለካ ንከለኹ ነቲ ሕማቅ ዝረኣይዎ እዮም ይዕሊሎም ናይስ ሕማቅ ርኦም እዮም ሕማቅ ትሌታስ ብዙሕ ርኢና ኢና እወ ሓቆም እዮም ግን ባህልና ንኸይበርስ ባህልና ንኸይጠፍእ ግን ጉጅለ ባህሊ ስብሪት ትረዲኻኒ ነቲ ባህሊ ብዝግባእ ዓቂባ ትጓዓዘ ዘላ በዚ ኣጋጣሚ እዚ ከዓኒ ክብርን ምስጋናን ይኮኑ ኣብ ዘለዎ ማለት እዩ ሕጂ ብዓይኒ እቲ ናይ ባህሊ ፅቡቅ ኢካ ዘለካ ብዓይኒ ፕሮፌሽን እንተርእናዮ ሕጂ ትልሂት ዝበሃል ዘሎ ፕሮፌሽን ኩሉ ሰብ ንሞይኡ መጀመርያ ስምዒቱ ከውፅኢ ዝኣትዎ ድሓር ስምዒቱ ምስ ኣውፅአ ግን ብድሕሪት ዝመሓደር ሂወት ኣለዎ ናብራ ኣለዎ ኩሉ ሰብ ናብሮኡ ከመሓድረሉ ኣለዎ ከም ዝመስለኒ ኣብ ትልሂት ብሓፈሽኡ ኩሉ ሞያታት ኣብ ኤርትራ እንዲኸምኡ ኮይኑ ግን ትልሂት ከዓኒ ቀንዲ ከዓኒ ሰብ ጠቕላላይ ተዳኺሙ እዩ ዝብል ናብረኻ ከተመሓይሸሉ ኣይኮነንስ ንሱ ንባዕሉ እውን መስርሒ ሲኢኑ ማዕረ ጠጠው ዝብለሉ ደረጃታት ዝበፅሓሉ ኩነታት ኣሎ እዩ ሰብ ከምንሆም እንታይ ትብል ኣብዚ ሰዓት እዚ ከም ገይርዎ ዘሎ ምክንያት እንታይ እዩ እቲ ትልሂት ንድሕሪት ተጎሲሱሉ ኦ ሕጂታይ ምስለካ ይፍሓወይ ብዙሕ ነገራት ኣሎ ማለት ገለ ካብቲ ኣነ ክብሎ ዝኽእል ነገራት ከምዚ ምሻ ኣሎ ዩቲብ ምስ መፀ ብዙሕ ነገራት ፅቡቅ ከዓ ተረኺቡ ገለ ብዙሕ ከዓ ፅዕዋዕካ ዝበለካ ኣለዩ ማለት ከምዚ ሓንቲ ስራሕ ምሽ ስራሕ ንኣብነት ተሰሪሓ ሲ ኣብ ዩቲብ ኣትያ ብዝግባእ ፈለው እንተለይ ኮይናስ ክሳብ ክሳና ክትወደቕ ንኣብነት ብውሕድ ውፃኢታት 80,000 ሓውፂ ኣላ ውን ሓንቲ ርፊ ተረዲኻን 80,000 ሓውፂ ካኣላ እንድሕር ዳሜጅ ኮይና 80,000 ካሲርካ ኣለ ሳ ተረዲኻ ንባሃላይ ስለዚ ሽዑ ኣብ ካልኣይ ክሰርሐን ከለካ 80,000 ክትፅዋዕ ትዳፋ ኒሃ ከተቃጣጥ ንትጅምር ሽዑ ምቅጣን ካበይ ትጅምር ካብቲ ናይ ስትድዮ ሓታ ከምዚኣ ታሲና ተረዳ ነተለየ ኣታ ቤት ና ና ሓገዝና ሓጂ እሱ ቲ ዓነኖ ዘብሎ ተረዲካ ባሃላይ ከም እንዳበልካ ሲ ይፀቃቐጥ ማለት እዩ ገለ ውሕዳት እዮም ዕዉታት ኣብ ዩቲብ ከም ንሪኦ ማለት እዩ ብዙሕ ዕዉት ሰብ የለ እቶም ውሕዳት ዕዉታት እዮም ከም ድላ እዮም ገይሮም ክሰርሑ ዝኽእሉ እቲ ዝበዝሕ ግን ከም ንሪኦ ዘለና ዕዉት ኣይኮነን ዓቕሚ እንተዘለወካ ዓቕሚ ኣለዎ ተዝበሃል ንሆም ሕቢ እሞ ኣብ ናይ ትልሂቲ ኢንዳስትሪ ናይ ዓድና እንታይ ለውጥም ገበርከ ነርካ ዋ ኣነ ኣብ ትልሂት ዓድና ዓቕሚ እንተዘለወኒ ነይሩ መጀመርያ ምኩራት ሰባት ሒዘ እቶም ዘገድስ ዝብሎ ማለት እዩ ሪሰርች ምገበርኩ ናይ ኤርትራ ባህልታት ብዙሕ ንኣብነት ሰብ ሕጂ ኩናማ ብል ኩናማ ኣይተወደፅና ኣብ ኣብ ኩናማ ኣብ ውሽጡ ኩናማ ኣሸኣሸ ትንጉሊ መዓት ኣለዉ ልዕሊ 40 ገለን ክፅናዕ ዘለዎ ሕዳር ትመፅእ ሕዳር ብኳዋስ ሴራ ዲቦጅ ግን እዳበልክካ ተርዳንከው ትገ ምርግዲ ቅዲሊ እወን ኣብ ውሽጢ ትልሂት ዘሎ ኣብ ውሽጢ ኣብ ትግረ ሕና ትግረ ሽ ትግረ ኢልካ ትግረ ዛስተቂያ ሰብሲ ከምዚ ክብል በ ኣብ ትግረ ግን መዓት ዘሎ ምርግዲ ዝበሃል ኣሎ ልዕሊ 40 ዓመድ ስዕስዕዎ ንእሽዲ ስዕስዕዎ ዓበይ ሰብ ላለየላለላለላለይ ገረሻ ኣሎ እሱ ሕጂ ምርግዲ እዩ ዝበሃል ሰባይ ኣብ ሰባ ከምኡ ሕጂ ብዙሕ እዩ ሕጂ ነዚ ግን ትረዳ እንታይ ምገበርኩ ኣነ እቶም ኣለዉ ዝበሃሉ ሰባት ሒዘ ሪሰርች ምገበርኩ ሪሰርች ገረ ብደንብ መጀመርታ ትረዲሓ ለካ እቲ ልክዕ ባህሊ ምስ ህዝቢ መላ ኣለኹ ብድሕሪኡ ከዓኒ እቲ ባህሊ ከይተንከፍካ ከምኡ እንዳለዎ ኮይኑ ስተረዲኻኒ ንዓለም ክዕውሰካ ዝኽእል ነገራት ንእሽተይ ወሳሲሕካ ስተረዲኻኒ ብዓለም ደረጃ ትወዳደረሉ መድረኽ ምፈጠርኩ ይብል ፅቡቅ ትምኒት እዩ ገጣማይ ዘያማይ ሓቂ
هنده بت حنت أرست على علابي ل نتز نجرك بزعبة مقد أم كله أو خلاني أو خلها زي ما خا جبر بيلك خمسة خير يا زبلك يا زخنت فتن مالت هو كجرم كارس سايك أربكم زل خالان على جمال دخلنا كاب كبابي كاب زر أخوي هني فالتي ترسن هاللبزي واجي أنا سريع حاطن عجاد نهني فالتغيرو كم زباونا قال قال خليك زخنا على زخنا لعب نسي أنا بزعبة بسدات بهزبي بهاجر مدرفتي كم زبلك هاجر ناي دخونا هاجر أنت يمكن أي ناسني بهاجري بهزبي بقدر كم زفتي هجان عاجي كا بسدات خمزي اللي أتمار بسدات كن عالت خير ناسي هاني زلات لكن كنت كون على تا قتني ما لش نسيو ها هاني الكاسة هاني بالتي تا قت مسن هاني بالتي تروس يا حتكون زلوا سدت مريوني دي خازي بالكاني كرتت مكران معست في أني سن من كاسد راي اي جو خاز حوي لا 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 كحال في دحراي هي حوي هني حوي حوي هني حوي نعم بالتراي لالي اتراي هنا يا فتين كان هذا كذا